الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ واجہ جست ہمشہ کہ ماہیگے اگاں وت مرتگا، مثلاً گورمے تہا آپ اشتا و مشتگیں، نگہ تگا شن ورگ جائز ہیں، جائز نہ ہیں؟ جائز ہیں۔ جی، او ماہیگ چونائیا ہلار کنگ نہ بیت اور آیا چو در کنے وت میری، تو آئی ہلار کنگ لازمی نہیں۔ ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ تعالی شما واسطہ ماہیگ کہ مردار ہلار کتا، اے مردار ہلار ہے۔ تو چمو واسطہ اگر ماہیگ وت میری ہم ہلار ہے، اگر تو گرے ہوں در کنے ڈنا میریت، آ ہلار ہے۔ اگاں گورمیا آپے ہشتا ماہی ڈنا درتکا مرتا، یا کہ دریا وت ڈنا درتکا مرتا، تو اشی حرج نیست۔ وقتے کہ آ نگہ تگ و خراب نہیں کہ آ ضرر و نقصان نہ دا جسم انسان جانا، اشی پرواہ نیست ورگا، ہلار ہیں۔ اشتو کوئی شک نہیں۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔